أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن ابن عباس رضي الله تعالى عنهما قال: لما نزلت وأنذر عشيرتك الأقربين. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، بابۇل مەبئەسى ۋە بەدئىل ۋەھيى دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەرلىك قىلىپ ئەۋەتىلىشى. ئەۋەتىلىش جەريانىدا قانداق، قانداق ئىشلار بولغان بولغان، قانچە ياشتا ئىدى، قەيەردە، شۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىشنىڭكى باشتا بولغان ئىشلار، مانا، يەنى ۋەھىي بولغان بولىدۇ. بۇ، مانا، قايسى ئايەت باشتا چۈشكەن؟ ۋە شۇنىڭدەك ۋەھىينىڭكى باشلىنىشى. يەنى ۋەھىينىڭكى باشلىنىشى قانداق بولغان؟ يەنى روھىي ئالەم بىلەن ماددىي ئالەمنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئارىلىقىدا تۇتۇشۇش. مانا بۇنىڭكى جەريانى قانداق بولغان؟ مانا ۋەھىينىڭكى باشلىنىشى قايسى ئايەت بىلەن بولغان؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە دېگەن بابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان مانا بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنى ئازراق ئوقۇغان بولدۇق، يەنە ئازراق قېلىپ قالغان بولدى ئەمدى. بىز ئەمدى شۇ بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنىڭكى داۋامىغا كەلدۇق. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئابباس، ئۇ ۋاقىتتاكى چۈشۈۋىدى، وأنذر عشيرتك الأقربين دېگەن مانا ئايەت مانا چۈشۈۋىدى. يەنى سېنىڭكى يېقىن تۇغقانلىرىڭنى سەن ئاگاھلاندۇر. يەنى ئاللانىڭكى ئازابى، مانا بۇلار، يەنى شۇ ئىمان ئېيتمىسا، مانا شۇ ئىماننىڭكى مۇقتەزاسى بويىچە ئەمەل قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا ئاللانىڭكى ئازابى مانا كېلىدۇ. يەنى ئاللانىڭ ئازابىغا دۇچار بولىدۇ دەپ، سەن مۇشۇ بولۇپمۇ سېنىڭ يېقىن تۇغقانلىرىڭغا نېمە قىلغىن، ئاگاھلاندۇرغىن دېگەن ئاشۇ ئايەت مانا چۈشۈۋىدى. چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئايەتنىڭكى شۇ ئەنزىر دېگەن ئاشۇ ئايەتنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن مانا چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەتتاكى ئۆرلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ساپا دېگەن تاغقا. مانا ساپا دېگەن تاغ مانا مەككە ھەرەمنىڭكى مۇشۇ شەرق جەنۇب تەرەپتە، يەنى ھازىر ساپا مەرۋە دەيمىز. مانا ساپا مەرۋىدىن ئىبارەت بولغان ئىككى تاغ شۇ يېقىن. ئەڭ يېقىنى ساپا تاغ. ساپا تاغ دېگەن شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئېگىزرەك تاغ ئەمدى. ھازىر ئەمدى بىنانىڭ ئىچىدە قېلىپ قالدى ئەمدى. مانا شۇ تاغقا چىقتى دەيدۇ. چىقىپ، شۇنىڭ بىلەن باشلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى توۋلايدۇ. ھالىتىكى توۋلاپ نېمە دەيدۇ؟ يا بەنى فىھر. ھەي فىھرنىڭكى بالىلىرى. ھەي بەنى ئەدى. يەنى ئەدىنىڭكى بالىلىرى. دەپ مانا توۋلىدى. نېمە ئۈچۈن دېسە، مانا قۇرەيشنىڭكى بەتلىرى ئۈچۈن. يەنى قۇرەيشنىڭكى، قۇرەيش دېگەن قەبىلە دېگەن چوڭ. مانا مۇشۇ چوڭ قەبىلىنىڭكى ھەر بىر تارماقلىرى ئۈچۈن مانا بىر-بىرىدىن ئىسمىنى ئاتاپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ توۋلىدى. شۇنىڭ بىلەن توۋلىغاندىن كېيىن ھەتتاكى جۈپلاشتىلار، توپلاشتىلار ئۇلار. شۇ ساپا مەرۋىنىڭكى ئەتراپىغا ھەممىسى بۇ يەر توپلاشتى. توپلاشقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن توپلىشىش جەريانى مۇنداق بولدى. بەس، بىر ئادەم قاچانكى قادىر بولمىسا، شۇكى چىققان. يەنى بىر ئادەم ۋارقىرىغاندىن كېيىن ئۇ يەرگە چىقىشقا ئۇ ئادەم كۈچ يەتمەيدىكەن، يا يېشى چوڭ، ياكى كېسەل دېگەنلىدەك. مانا مۇشۇنداق بولسا، ئەۋەتتى بۇ ئادەم بىر ئەلچىنى. بىر ئەلچىنى ئەۋەتىپ، نېمىشقا دېسە، تا شۇ قاراپ باقسۇن، ئۇ ئەلچى نېمە ئۇ؟ شۇ توۋلىغان نەرسە نېمە ئۇ؟ سەن مەن بىر بېرىپ باقا ماڭا، نېمە دەپ ۋارقىراۋاتىدۇ، يا بىرەيلەن ۋارقىراۋاتىدۇ، سەن بىر بېرىپ كۆرۈپ كەل، دەپ مانا مۇشۇنداق نېمە قىلاتتى. شۇنىڭ بىلەن شۇ توپلانغان ئادەمنىڭ قاتارى مۇشۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن قالغان ئادەمنىڭ ھەممىسىچۇ كەلدى. كېلىپ، ئەبۇ لەھەب، مانا بۇمۇ نېمە قىلدى؟ ئۇمۇچۇ كەلدى. مانا ئەبۇ لەھەب دەيمىز. مانا ئەبۇ لەھەب دېگەن بۇ مانا ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بۇ كىشىمۇ نېمە قىلدى؟ ئۇ كەلدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ۋە قۇرەيشما كەلدى. ئەمدى بۇ يەردە ئەبۇ لەھەب ۋە قۇرەيش كەلدى دەپ قۇرەيشنى دېسە بولىدۇ. بۇ يەردە ئەبۇ لەھەبنى باشقا كەلتۈرۈشى، چۈنكى ئەبۇ لەھەبمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىگە قارشى تۇرىدىغان ئەڭ ئەشەددىي دۈشمەنتى. مانا شۇمۇ كەلدى، ئۇنىڭدىكى شۇ قالغان قۇرەيشنىڭكى ئاساسەن ھەممىلىرىچۇ دېگۈدەكچۇ كەلدى. كېلىپ، دېدىكى، كەلگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أرأيتكم إن أخبرتكم أن خيلا.» خەۋەر بېرىڭلار سىلەر ماڭا. يەنى ماڭا دەپ بېقىڭلار. ئەگەر خەۋەر بەرسەم مەن سىلىگە، شۇنىڭكى جەزمەن بىر ئاتلىق قوشۇن چىقىۋاتىدۇ، بۇ ئاتلىق قوشۇن ما تاغنىڭكى يۈزىدىن. سەپھ دېگەن ما يۈز، يەنى، دېگەن گەپ، كۆرۈنۈشى دېگەن گەپ. يەنى ما تاغ تەرەپتىن، بىر ئاتلىق قوشۇن مانا ھازىر، باستۇرۇپ، چىقىۋاتىدۇ دېسە. يەنە بىر رىۋايەتتە جەزمەن بىر ئاتلىق قوشۇن چىقىدۇ، بۇ ئاتلىق قوشۇن بىر ۋادىدا. يەنى ۋادىدا، بىر ئاتلىق قوشۇن ئاشۇ كەبىنىڭكى ئەتراپىدا ۋادى، يەنى چۆل، جەزىرە، بايابان. مانا ئاشۇ يەردە بىر ئاتلىق قوشۇن چىقىۋاتىدۇ. كى ئىرادە قىلىدۇ بۇ ئاتلىق قوشۇن شۇكى، سىلىگە مەن تۇيۇقسىز ھۇجۇم قىلاي. يەنى ئاغارە يۇغىرۇ دېگەن گەپ، يەنى باستۇرۇپ مۇشتاقچۇ قىلغاي. مانا مۇشۇ، قىلىۋاتىدۇ، سىلىنى ھازىر ئاتلىق قوشۇن مۇشۇ باياباننىڭ ئارقىدا ياكى تاغنىڭ ما تەرىپىدە ھازىر مانا باستۇرۇپ، ھازىر شۇ تەييارلىق مۇشتاق تۇرۇۋاتىدۇ دېسەم، أكنتم مصدقي. ئايا مۇسەددىقىيە. ئايا سىلەر بولدۇڭلارمۇ، سىلەر ماڭا تەستىق قىلامسىلەر؟ تەستىق قىلغۇچى بولدۇڭلارمۇ؟ ئەسلى مۇسەددىقىنە يە. بولىدۇ، ئىزاپەتنىڭ جەھىتىدىن، نۇن كېتىدۇ. نۇننى نۇنغا ئىدغام قىلغاندىكى مۇسەددىقىيە، بولىدۇ. سىلەر ماڭا ئىشىنەمسىلەر؟ مەن مۇشۇنداق دېسەم، دەپ شۇنداق دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ لەھەب، دېدى ئۇلار، نەئەم، بىز ئىشىنىمىز. ما جەررەبنا ئەلەيكە ئىللا سىدقەن. بىز تەجرىبە قىلمىدۇق بىز ساڭا، پەقەتلا تەجرىبە قىلساق، ھەممە ئىش نېمە بولدى سەندىن، مانا راستچىل چىقتى. سېنىڭكى دەۋاتقان ئىشلىرىڭنى ھەممىنى مۇنداق دېدۇق. مانا ئۇقتۇق، ئاشۇنداق تەجرىبە قىلمىدۇق، سىناق قىلىپ باقساق، ھەممە ئىشىڭ ئەمەلىيەتكە توغرىچۇ كەلدى. سەن سادىق، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەك يوق، دېدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغاندىن كېيىن، جەزمەن مەن سىلىنى مەن، مانا ئازابى شەدىد، يەنى قاتتىق ئازابنىڭكى ئالدىدا مەن سىلىنى ئاگاھلاندۇرىمەن. سىلى مۇشۇ پېتىم كەتسەڭلار ئىمان ئېيتماي، ماڭا ئەگەشمەي، ماڭا ئىشەنمەي، مانا بۇ ئاللانىڭكى ئەمرى بولغان قۇرئانى كەرىمگە ئىشەنمەي مۇشۇنداق قارشى چىقىپ، ۋاي ئانداق، مۇنداق دەپ ئاشتاق قىلساڭلار، مانا ئۇزاق قالماي سىلى دوزاخقىچۇ كىرىسىلەر. مەن شۇنىڭدىن ئاگاھلاندۇرۇپ، ھازىر مەن سىلىنىچۇ، مانا مەن شۇنداق ئاگاھلاندۇرۇۋاتىمەن. مانا بۇ ئۇزاق قالماي سىلىگە مۇشۇ ئىشچۇ بولىدۇ، بۇ راست. دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ لەھەب، تەببەللەك، ھېلاك بول، ۋاي، يوقال دېگەندەك گەپ ئەمدى. يەنى تەببە يەدۇببۇ، تەببەن دېگەن ھېلاك بولدى دېگەن گەپ. بۇ يەردە تەببەللەكە دېگەن بۇ مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى ئامىلى مەھزۇپ. يەنى تەببە تەببەن لەكە دېگەن گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەببە دېگەن گەپنىڭكى بۇ ئامىل مەھزۇپ. ئۇنداق بولغاندىكىن دۇئا-ئىبادەت قىلدى. ئىلاھىم، سەن يوقاپ، يەنى ھەيران بول، يوقاپ كەت. ئەلىھازا جەمەتەنا، ئايا مۇشۇنىڭغا جۇغلىدىڭ سەن بىزنى؟ مۇشۇ گەپكە جۇغلىدىڭمۇ؟ ھەرقايسىڭ ئىمان ئېيتمىساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەلگۈسىدە بىر دوزاخ دەيدىغان بىر يەر بار. مەن مۇشۇ دوزاخقا كىرىپ، مانا ئازابلىنىسەن دېگەن مۇشۇ گەپكە سەن ھەرقايسى سەن قىچىدىڭمۇ بىزنى؟ سەن يوقال ئىلاھىم، سەن يوقاپ كەت، دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن چۈشتى، تەببەت يەدا ئەبى لەھەبىن ۋە تەب دېگەن ئايەت مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ ئەمدى. يەنى ھېلاك بولسۇن، تەببەت يەدا ئەبى لەھەب ۋە ئەبى لەھەبى ۋە تەببە. مانا ھېلاك بولسۇن ئەبۇ لەھەبنىڭكى ئىككى قولى. ۋە ئەمەلىيەتتىمۇ نېمە بولدى ئۇ؟ ھېلاكچۇ بولدى دەيدۇ ئەمدى. مانا ئەبۇ لەھەبنىڭ ئىككى قولى مانا ھېلاك بولسۇن، ئۇ ئەمەلىيەتتىمۇ نېمە بولدى؟ ئۇ قول مانا جەزمەن مانا ئەمەلىيەتتىمۇچۇ ھىيلەكچۇ بولۇپ بولدى. يەنى ھىيلەك بولۇپ بولدى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە چۈشكەن ئايەت بۇ. ئەمما بۇنىڭكى ھىيلەك بولۇشى مەدىنەگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن، ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، شۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ يەردە ھىيلەك بولىدۇ. يەنى مۇشۇ گەپنى قىلغاننىڭ ئۈچۈن ئاللا تائالا ئاللىماقاچان بۇنىڭكى، مانا، ئۆلىدىغانلىقىنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولدى؟ ھىيلەكچۇ، مانا، بەكىتىپ بولدى بۇنى ھىيلەك بولىدىغانلىقىنى دېگەن. مانا مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چۈشكەنتى دەپ، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى ۋەھىينىڭ چۈشۈشى مانا قانداق بولغان؟ باشتا مانا ئاشۇنداق، مانا بىرىنچى قېتىم ئىقرا دېگەن ئايەت مانا شۇ چۈشۈشتىن باشلىغان قۇرئانى كەرىمنىڭكى، ئۇنىڭدىكى بىر مەزگىل توختاپ قالدى دېدۇق. ئەمدى ما ئايەتنىڭكى ئۆزىنى كەلتۈرۈشى، ما ھەدىسنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ ۋەھىي مانا داۋاملىق ئۇنداقچۇ چۈشكەنچۇ ئەمەس. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەلىي بىر ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھادىسىنىڭكى جاۋاب بېرىش مەقسىتىدە ئۇ ئايەتچۇ نېمە قىلغان، ۋەھىيچۇ چۈشكەن. يەنە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا مانا شۇ ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمر قىلىنىپ نېمە قىلغان، چۈشكەن. ئەمر قىلىنىپ چۈشكەندىن كېيىن مانا بۇ بىر نېمىسى، بۇ بىر مىسالى. ۋەھىيچە مۇشۇنداق نەرسىنى ئۆز ئالغان، مۇشۇ شەكىلدە ئايەتچۇ چۈشكەن دېمەكچى ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئابدۇللا. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىتى كەبىنىڭكى قېشىدا. يەنى كەبىنىڭ قېشىدا ناماز ئوقۇۋاتىتى ۋە قۇرەيشتىن بولغان بىر جامائەت ئۆزىنىڭكى مانا ۋە توپلاشتى، مەن پىل دېسەممۇ. ۋە توپلاشتى قۇرەيش ئۆزىنىڭكى تۇرىدىغان جايلىرىدا كەبىنىڭكى ئەتراپىدىكى. كەبىنىڭكى ئەتراپىدا بىر تۇرىدىغان، توپلىشىدىغان بىر يېرى باركەن قۇرەيشلىقنىڭكى. مانا ئۇ يەردە نېمە قىلدى؟ ئۇلار بىردىن، ئىككىدىن قىلىپ توپلاشتى. توپلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇۋاتىتى. ئوقۇۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن إذ قال قائل. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى بىر دېگۈچى: أيكم يقوم إلى جزور آل فلان. سىلىنىڭكى قايسىڭلار؟ بۇ يەردە ئەمدى كەبىنىڭ قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ناماز ئوقۇۋاتىتى دەپ رىۋايەت قىلىنىدۇ مانا. ئەمدى كەبىنىڭكى ئىچىدە ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 300 دانە بۇت بارتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئوقۇغان نامازنىڭكى ئۆزى كەبىگە قارىغانمۇ؟ ياق. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى شۇ باشتىن تارتىپ ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە بەيتۇل مۇقەددەسكە قارىغان، بۇ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن 17 ئاي، 16 ئاي ئەتراپىدا مانا كەبىگە قارىماستىن بەيتۇل مۇقەددەسكە قاراپ ناماز ئوقۇغان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمىنىڭكى ئۆزى، قىبلىنىڭكى ئۆزى كەبىگىچۇ ئۆزگەرتىلگەن. قاراپ ناماز ئوقۇشقا ئايەت چۈشۈش ئارقىلىق. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ناماز ئوقۇغان بولۇشى، كەبىگە نېمىگە، بەيتۇل مۇقەددەسكە قاراپ ئوقۇغان بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. شۇنداقلا دېدى بىر دېگۈچى، سىلىنىڭ قايسىڭلار تۇرىدۇ؟ پالان ئادەمنىڭكى بالىۋاقىلىرىنىڭكى تۆگىسىنىڭ قېشىغا مانا بارىدۇ. پەس ئاندىن كېيىن، يەنى پالان ئادەمنىڭكى تۆگىسىنى مەسىلەن ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىپتىكەن. كىم ئۇ يەرگىچۇ بارىدۇ؟ بېرىپ ئاندىن كېيىن مەقسەت قىلىدۇ بۇ بىرىڭلار، مەن شۇ تۆگىنىڭكى ئىچكى ئەزاسىنى، قېنىنى ۋە يېنىنى. ئەمدى پەرەس دېگەن، ئاشۇ ئىچكى ئەزا ھېلىقى ئۈچەي بىر نەرسە كېرەك بولىدۇ. سالاھا دېگەن، ئاشۇ ھېلىقى ئۈچەينىڭكى ئىچىدىكى يىن دەيمىزمۇ ئەمدى؟ مانا ئاشۇ نەرسە بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ تۆگىنىڭكى، ئاشۇ ئىچكى ئەزاسى، ئاشۇ يىن ۋە ئۇنىڭدا ئۈچەي بىر نەرسە كېرەك، كىم ئەكېلىدۇ؟ ئەكىپ، ئاندىن كېيىن يۇمەھھىلۇھۇ، ئاندىن كېيىن ئۇنى ئازراق توختىتىدۇ، ھەتتا قاچانكى مانا سەجدە قىلسا ئۇ، يەنى ئەكىپلا قويمايدۇ، ناماز ئوقۇغاندىن كېيىن سەجدە قىل دەپ سەجدە قىلىپ ئوقۇيدىكەن. مانا ھەتتا قاچانكى سەجدە قىلسا ئۇ، يەنى مۇھەممەد، قويدى بۇ ئادەم شۇ ئەكەلگەن ئاش تۆگىنىڭكى ئىچكى ئەزالىرى، يىن ئاش گەندە، يەنى پوق دەيمىز. مانا ئاش نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنىڭكى ئىككى دولىسىنىڭكى ئارىلىقىغا كىم قويىدۇ؟ كىم قوپۇپ ئەشەگە بېرىپ ئەكىرىپ مۇشۇنداق قىلىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دېدى. يەنى ئۇ شۇ مەجلىستىكى مۇشرىكلار شۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن، ماقۇل دەپ، مانا قوزغالدى ئۇلارنىڭكى ئەڭ شەقىسى. مانا ئەڭ شۇ سورۇندا ئولتۇرىدىغان مەككە مۇشرىكلىرىنىڭكى، مۇشرىك نېمىسىنىڭ ئىچىدىكى ئەڭ ئەشەددىي، مانا بەدبەخت بولغان، مانا نەرسىچۇ، ئاشۇنداق نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا شۇ نەرسىچۇ، شۇ كىشىچۇ قوپتى. يەنى بۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز ئۇقبەت ئىبن ئەبى مۇئىت دېگەن ئادەمنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلغان، قوپۇپچۇ شۇ نەرسە ئەكەلگەن دەيدۇ ئەمدى. قوپۇپ ئۇ ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدە قىلدى. قويدى بۇ ئەڭ بەدبەخت بولغان كىشى، يەنى، ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيت بۇ نەرسىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىككى دولىسىنىڭ ئوتتۇرىغىچە قويۇپ قويدى. ۋە شۈك تۇردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدە قىلغان ھالەتتىچۇ شۈك تۇردى. يەنى ئۇنى قويۇۋەتسىمۇ ھېچقانداق قىلماي، ئاشتاقچۇ شۈك تۇرۇۋەردى. ئەمدى ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ جىننىڭكى ئاشەدە قويغانلىقىنى ئۇقۇپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ جىن ئىچىدىكى نەرسە پاسكىنا، پاسكىنا بولغاندىن ناماز ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى بۇنى، مانا ئۇ ئۇنداق ناماز ئوقۇسىچۇ، ئۇ نېمە قىلمايدۇ، ئۇ مانا بولمايدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بۇ نېمە ئۈچۈن مۇنداق تۇرىدۇ دېسە، بۇ بەزى رىۋايەتتە ئۆلىمالارنىڭكى نېمىسىگە ئاساسەن مۇشۇ گۆش يېيىلىدىغان، مانا مۇشۇنداق، نەرسىلەرنىڭكى نېمىسى دېگەندەك پاسكىنا ئەمەس. يەنى ئۇ ھېچقانداق نېمە قىلمايدۇ، پاسكىنىچۇ قىلمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدىغان ئۆلىمالىرىمىزچۇ بار ئەمدى. ئەمدى يا بولمايدۇ، ما نەرسىكى پاسكىنا ئىكەنلىكىنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىلدۈرگەننىڭكى ئالدىدا مانا مۇشتاقتى دەيدۇ. ياكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى دۈمبىسىگە نېمىنى قويغانلىقىنى ئۇقمىغان. ئۇقمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ھېلىقى پاسكىنا نەرسىنى قويدىمۇ ياكى قانداق نەرسىنى قويدىمۇ، ئۇنى ئۇقمىغان. ئۇقماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناماز ئوقۇسا نېمە ئۇ؟ دۇرۇس، يەنى. ئۇ، بىر خاتاچۇ ئىشچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن قويغاندىن كېيىن كۈلۈپ كەتتىلەر ئۇلار. بىر-بىرسىگە، ھەتتاكى مايىل بولدى، ئۇلارنىڭكى بەزىسى بەزىسىگە كۈلۈشتىن مايىل بولدى. ھەممىسى ئايزىغا قاراپ قاقاقلاپ، بىر-بىرسىگە مايىل، ھوي دەپ مۇشۇنداق شۇ قىلىپ كەتتى. شۇنىڭ بىلەن ماڭدى شۇنىڭ ئىچىدە بىر ماڭغۇچى ئادەم پاتىمە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى بولغان پاتىمىنىڭ قېشىغا ماڭدى. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ پاتىمە دېگەن قىزى باركەن. شۇ خەدىچەممۇ يوق ۋاق ئوخشايدۇ، قارىغان چاغنىڭ ئۆزىدە. يا باشقا بىر يەرگە كەتتىمۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پاتىمىنىڭ قېشىغا كېلىپ، بۇ ئادەم دەيدۇ ئەمدى. ۋاي، مەككە مۇشرىك مۇشتاق قىلدى، ئانداق قىلدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيىمۇ شۇ كەبىنىڭ ئەتراپىدا. ھازىر ئەمدى كەبىنىڭ ئەتراپىدا ھېچقانداق بىر نەرسە يوققۇ، ئۇنىڭ ئىزى يوق. ئۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە كەبىگە دېگەن 2 مېتىر، 3 مېتىر قالغان يەرنىڭ ئۆزىدە خەقنىڭ ئۆيى بار تاشلىدى. ئۇ يەردە، بۇ يەردە، بۇ يەردە قۇرەيشنىڭكى ئۆيلىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا، ئۆيىمۇ ئاشۇ ئەتراپتا يېقىن يەردە ئىدى. شۇنىڭ بىلەن پاتىمىنىڭ قېشىغا كەلدى ئۇ ئادەم. پاتىمىنىڭ قېشىغا كېلىپ، پاتىمىگە بۇ گەپنى دېدى. دېگەندىكى بۇ گەپنى ئاڭلاپ، ئاندىن ئالدىنى قىلىپ كەلدى پاتىمە، ھالىدىكى مانا يۈگۈرەيدۇ. يۈگۈرۈپ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. ۋە تېخى شۈك تۇرغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلغان ھالەتتە. پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى ئاشۇ گەپنى بېرىپ، ئاشۇنداق ھېچقانداق بېشىنىچۇ كۆتەرمىگەن. مانا ھەتتاكى تاشلىدى پاتىمە، شۇ پاسكىنا نەرسىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ تاشلىدى. ۋە ئالدىنى قىلدى، ئاندىن كېيىن بۇنى ئېلىپ تاشلىۋېتىپ قاندىن كېيىن، ھالىتىكى تىللايدۇ پاتىمە ئۇلارنى. مانا سەن مۇشتاقمۇ قىلامسەن دەپ، مانا پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا مۇشتاقچۇ قىلدى. مانا ئۇ ۋاقىتتاكى تۈگىتىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنى دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا ئىبادەت قىلىپ، ئاللاھۇممە ئەلەيكە بى قۇرەيش دەپ ئۈچ قاتار مۇشتاقچۇ دېدى. يەنى، يا ئاللا، تۇتسىلا سىلى قۇرەيشنى تۇتسىلا دەپ، مانا مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەلەيكە دېگەن بۇ ھېلىقى، نېمە دەيمىز ئۇنى، ئىسىم پېئىل دەيمىز، يەنى خۇز دېگەن مەنىدە. ئاندىن كېيىن، يا ئاللا، تۇتسىلا سىلە قۇرەيشنى. يەنى نېمە تۇتسىلا؟ ئازاب بىلەن تۇتسىلا، ئۇلار ئازاب ئوقۇبەت شۇ مۇشتاق چۈشۈرسىلە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئا ئىبادەتچۇ قىلغان. يەنە، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى دۇئا قىلسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى، ئۈچ قاتار دۇئاچۇ قىلدى. دەيدۇ. ۋە قاچانكى سورىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئاللادىن بىر نەرسە سورىماقچى بولسا، سورايتتى ئۈچ قاتار. مانا بۇ دۇئانىڭكى بىر ئادابى، يەنى ئەخلاقى. دۇئا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز بىر نەرسە رەسمىي ئېھتىياجىمىز چۈشۈپ، مانا رەسمىي بىز سورىماقچى بولغان بولساق، بىز ئۇنى قايتا-قايتا ئۈچ قاتار دېيىش ئارقىلىق مانا دۇئانى شۇ قىلىش كېرەك. مانا بۇ بىر نېمە؟ دۇئانىڭكى بىر ئىجابەت بولۇشىدىكى بىر سەۋەبىچۇ مانا بۇ. ئەمدى ھازىرقى دۇئانىڭكى ئۆزى، شۇنداق ھېلىقى كۆڭلىمىزدە نېمىنىڭ جىددىي ئىكەنلىكىنى ئۇقماي، يا دەۋالغان ياكى دۇئانى ئوقۇيمىز. بۇنىڭكى ئىچىدە ئەڭ مانا مۇۋاپىق، ئەڭ توغرا بولغان، مانا بۇ تەلەپپۇز جەھەتتىمۇ دۇئا نېمە؟ قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى رەببانا دەپ كەلگەن دۇئالار. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا سەھىھ ھەدىستە سابىت بولغان دۇئالار بار. مانا مۇشۇ دۇئانىڭكى مەزمۇنىنى بىلىپ، بىزنىڭكى ئېھتىياجىمىز نېمە؟ مانا شۇنىڭكى مەنىسى بىلىپ، شۇ دۇئانىڭكى ئۆزىنى تاللاپ، مانا مۇشۇنداق ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇئانى قىلساق، مانا دۇئانى قىلغاننىڭكى ئۆزى مانا ئۈچ قاتار دېيىش كېرەك. مانا مۇشۇنداق قىلساق، ئىنشائاللا دۇئايىمىز نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىجابەت بولىدۇ. مانا، ئى ئاللا، يەنە ئانى، يەنە دەپ، ئەلەيكە بى ئەمر ئىبنى ھىشام. ئى ئاللا، سىلى تۇتسىلا ئەمر ئىبنى ھىشامنى، نېمە قىلسىلا، مېنى تۇتسىلا. مانا ئەمر ئىبنى ھىشام دېگەن شۇ ھېلىقى ئەبۇ جەھىل، يەنى ئەبەل ھەكەم دەيدۇ. يەنى بۇنى قۇرەيش قەبىلىسى ناھايىتى ھۆرمەتلەپ، ئەبەل ھەكەم. بۇ ھاكىم، يەنى ھاكىمنىڭكى ئاتىسى، بۇ ناھايىتى ئادىل، توغرا ئىش قىلىدىغان ئادەم بۇ، ھاكىم ئادەم بۇ، دەپ مۇشتاق نېمە قىلغان ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ مۇشتاقچۇ نېمە قىلدى، شۇ ئىسمىنىچۇ ئاتايتتى. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇل ھەكەم دەپ بۇ كاپىرلار ئاشۇنداق قىلغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئەبۇ جەھىل دەپ، مانا نېمە قىلدى؟ بۇنىڭغا ئىسىمچۇ، كۇنيەتچۇ قويدى. يەنى ئەبۇل ھەكەم دېگەن ھېكمەتنىڭ ئىگىسى ياكى بولمايدۇ. ھېكمەت، توغرا، ناھايىتى بەك ئوبدان گەپ قىلىدىغان ئادەم بۇ دەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قارىتا ئۇنىڭ ئەكسىگە ئەبۇ جەھىل. يەنى جاھالەتنىڭكى دادىسى بۇ. چۈنكى بۇ شۇ چاغنىڭ ئۆزىدە كۇپۇرنىڭكى ئەڭ مەركەز، يەنى بېشى مۇشۇ. مانا بۇ ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر تۇغقان ئىدى ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ جەھىلنىڭكى ئۆزى، مانا بۇ ئاشۇ ئەبۇ جەھىل، ئەبۇ جەھىل دەپ ئاشۇنداق نام ئېلىندى. نام ئېلىنغاندىن كېيىن، مانا بۇنىڭكى ئۆزى، مانا بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ئەپرا دېگەن ئايالنىڭكى ئىككى ئوغلى ۋە شۇنىڭدەك ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇنىچۇ ئۆلتۈرگەن. ئىككىسى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭ بېشىنىچۇ كېسىپچۇ كەلگەن. مانا بۇ دۇئائىبەتنىڭكى مانا ئىجابەت بولۇشىنىڭكى نېمىسىچۇ مۇشۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۇتبەت ئىبنى رەبىئە. مانا ئۇتبەت ئىبنى رەبىئەنىمۇ شۇ نېمە قىلسا، ئى ئاللا، تۇتسىلا ئازاب بىلەن. ئۇنى ھالاك قىلسىلا، دەپ شۇنداقچۇ دېگەن. مانا بۇنى ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى نېمە قىلغانتى؟ بۇنى ئۆلتۈرگەنتى بۇ بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە. يەنە ئى ئاللا، مانا بۇ شەيبەت ئىبنى رەبىئە. بۇ شەيبەت ئىبنى رەبىئەنىڭكى ئۆزىنى بۇنىمۇچۇ تۇتسىلا، ئى ئاللا، بۇنىمۇ ئۆلتۈرسىلە دەپ ئاشتاقچۇ دېگەن. مانا بۇ ھېلىقى شەيبەت ئىبنى رەبىئە دېگەن بۇ ھېلىقى كاپىرنىڭ ئۆزىنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا بۇنى نېمە قىلغان، ئۇلارنىچۇ ئۆلتۈرگەن ئەمدى. ۋە ۋەلىد ئىبنى ئۇتبە، ئۇمەييە ئىبنى خەلەپ، ئۇقبەت ئىبنى ئەبى مۇئەيت، ئەممار ئىبنى ۋەلىد قاتارلىقلارنىڭكى ھەممىسىنى، ئى ئاللا، مانا مۇشۇ يەردە ئۇلارنىچۇ نېمە قىلسىلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىچۇ يوق قىلسىلا دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سورۇندا مۇشۇلار باركەن، شۇنىڭكى ئۆزىگە نېمە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئائىبەتچۇ قىلغان. دۇئائىبەت قىپتى، مانا ئالدىنقى ئۈچى، مانا شۇ بەدر ئۇرۇشىدا ئۆلگەن. ئۇنىڭدىكى كېيىنكىلىرى مانا ئۇزاق قالماي ئۇ يەر بۇ يەردە بۇلار مانا ئۆلۈپچۇ كەتكەن. شۇ ئاخىرىدا. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن كۆردۈم مەن ئۇلارنى، مانا سەرئا، مانا يىقىلغان ھالەتتە ئۇلارنى، تاشلانغان ھالەتتە بەدر كۈنىدە مانا تاشلىنىپ، يىقىلىپ، مۇشۇنداق قانلارنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۆز كۆزۈم بىلەن مانا كۆردۈم، دەپ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ مۇشۇنداق دەيدۇ. ما يەردە ئەمدى مانا سەرئا، مانا بۇ رەئەيتۇھۇم دېگەن، بۇ ھۇم دېگەن بىرىنچى مەپئۇل، سەرئا دېگەن ئىككىنچى مەپئۇل ۋە تۇرھىن دېگەن ھال بولغان بولىدۇ. سەرئا دېگەن سەرئ دېگەننىڭكى جەمئىسى بولغان بولىدۇ. بۇ نېمە قىلدى؟ سەرئا يىقىلدى دېگەن گەپ. مەترۇھ دېگەن نېمە؟ تەرەھە تاشلاندى. مانا بەدر كۈنىنىڭكى ئۆزىدە دېگەن مۇشتاق بولىدۇ. قۇدۇققا. بەدردە بىر قۇدۇق باركەن، شۇنىڭ ئىچىگە ئاپىرىپ، ئاشۇ ئۆلگەن كاپىرنىڭ ھەممىنى ئاپىرىپ، ئاشۇ يەرگە مانا تاشلىغان. مانا بۇ تاشلىغانتى. مۇشتاقچۇ نېمە قىلدى؟ كۆردۈم دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھېلىقى ھەممىسىنى مۇشۇنداق نېمە قىلغان، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسى. يەنى كۆپىنچىسى مۇشۇلار مانا مۇشۇ بەدر ئۇرۇشىدىكى ئۆزىدە ئاشۇ يەردە شۇ يىقىلغان، ئاشۇ يەردە ئۆلگەن دەيدۇ. بولمىسا بىر قانچىلىرى ئۇ باشقا يەردە، بولمىسا بۇ ھېلىقى ئۇمەييەت بىن خەلەپ دېگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇ بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ئۇ يەردە ئۇ يىقىلمىغان، باشقا بىر يەردە ئۆلگەن ئۇ. ئاندىن كېيىن تاشلاندى بۇلارنى قەلبقا. يەنى شۇ يەردىكى، شۇ ھېلىقى بەدر دېگەن جاينىڭكى ئاشۇ يەردىكى بار بولغان، يەنى مەككە، مەدىنەنىڭكى غەرب تەرىپىدىكى رابىغ دەپ، ھازىر رابىغ دېگەن نېمە بار. مانا ئاشۇ يەرگە يېقىن يەرگە دىكى بىر بەدر دەپ بىر ئۇرۇش نېمە بولغان. مانا ئاشۇ جاينىڭكى ئۆزىدە قەلب دەيدىغان بىر قۇدۇق بارتى. مانا مۇشۇ قۇدۇقنىڭكى ئۆزىگە نېمە قىلدى؟ ئۇ يەرگە تاشلانغان. قەلب، يەنى قەلب تاشلانغان قەلبى بەدر دەيدۇ. يەنى بەدر ئۇرۇشىدىكى، يەنى بەدر دېگەن جاينىڭكى نېمىسى ئۇ بىر نېمىسى ئىدى، يەنى قۇدۇق ئىدى دېگەن گەپ ئەمدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋە ئۇتبىئۇ ئەسھابەل قەلىب لەنەتەن. دېدى. ئەگەشتۈرۈلسۇن قەلب ئىگىلىرىگە. يەنى قەلب، قەلب دېگەن ئاش قۇدۇققا تاشلانغان، مانا ئاشۇ ياتقان ئاش كىشىلەرگە لەنەتنى ئەگەشتۈرۈلسۇن. يەنى داۋاملىق لەنەتچۇ بولسۇن بۇلىغا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇنى تاشلاپ بەدر ئۇرۇشىدا مانا ئاشۇ ئۆلتۈرۈپ ئاشۇ قىلىپ بولغاندىن كېيىن، يەنە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئاچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. مانا يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش جەريانى، يەنى مەبئەس دېدۇق. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى پەيغەمبەر بولغان ۋاقتى ئۆزىدە مانا مۇشۇنداق ئەھۋاللارغىچۇ يولۇققان. مۇشۇنداق ئەھۋاللارغا يولۇقۇش دېگەن ئىشلىرىچۇ بولغان. ئۇ پەيغەمبەر بولدى دەپ مۇنداقچۇ ئىش بولمىغان. مانا ئالدىنقى، مانا دەرسىمىز ما باشتىكى دەرستىكىدەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ ئۆزىنىڭكى ئائىلىسىگە، بالا-ۋاقىلىرىغا بولۇپمۇ ئۆزىنىڭكى مانا ئەڭ يېقىن تۇغقانلىرىغىچۇ شۇ دەۋەتنى، دەۋەت قىلىشنى شۇلاردىن باشلىغان. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشنىڭكى جەريانى، يەنى مەبئەس، يەنى بەس، مانا مۇشۇنداقچۇ بولغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئائىشە دېدى: يا رەسۇلۇللا، ئايا كەلدىمۇ سىلىگە بىر كۈنكى قاتتىقراق، مانا ئۇھۇد كۈنىدىنمۇ قاتتىقراق بىر ئېغىر سىلىگە تۇيۇلغان مۇشۇنداق بىر كۈنمۇچۇ بولغانمۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، بولغان. ئۇنىڭدىن قاتتىق بىر كۈنلەرچۇ بولغان. ئەمدى بۇ يەردە ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزى دېگەن. ئۇھۇد ئۇرۇشى يەنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەدر ئۇرۇشىدىن كېيىن، بەدر ئۇرۇشىدا ئۇلار مەغلۇپ بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىم، ئاندىن كېيىن مەدىنەگە باستۇرۇپ كىرىپ، بىز ئۇرۇشۇپ، مۇشۇ مەدىنەنىڭ شىمال تەرىپىدىكى بىر تاغما، جەنۇب شىمال تەرىپىدە. مانا بۇلار شۇ يەرگە كېلىپ، ئاندىن كېيىن بۇ، مۇشۇنداق ئۇرۇشىمىز دەپ ئىككى تەرەپ ئاشۇ ئۇھۇد دېگەن تاغقا چۈشكەن. شۇ ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇھۇدنىڭكى ئاشۇ ئەتراپىدىكى تاغقا چۈشكەن. چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ جەرياندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى ئەمر پەرمانلىرىغا مانا بويسۇنماي، بەزى بىر ئىشلار بولۇپ، ساھابىلەرنىڭكى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ يەردە مەغلۇپ بولۇپ كېتىدۇ. مەغلۇپ كېتىپ، مانا 70 نەچچە ساھابە بۇ يەردە شېھىت بولۇپ كېتىدۇ. مانا شېھىت بولۇپ كەتكەن ۋاقتى ئۆزىدە مەغلۇپ بولۇپ تاس قالىدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە توۋلاپ يۈرۈپ، ئاندىن كېيىن بۇلارنى يىغىپ، ئاندىن كېيىن قايتىدىن بۇلار ئاندىن كېيىن ھۇجۇمغا ئۆتۈپ، ئۇنى غەلىبە قىلىدۇ. مانا مۇشۇ كۈننى دەۋاتىدۇ ئەمدى. مانا قاراپ تۇرۇپ، تېخى ئەمدى تېخى 2-3 يىل بولغان مەدىنەگە كېلىپ، ئاشۇنداق ۋاقتىمىزدا بىر ئۆلگۈچى كىچىك بىر جەمئىيەتنىڭكى ئۆزىدە 70 نەچچە ئادەمنىڭكى ئۆلۈپ كېتىشى دېگەن مۇنەۋۋەر، بۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ مۇسىبەت بولىدۇ. مانا مۇشۇ كۈندىمۇ بەك ئېغىر بىر مۇسىبەت بولۇپ كەلگەنمۇ سىلىگە؟ دەپ سورىشى سەۋەبچۇ شۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، جەزمەن مەن ئۇچقاچتىم مەن سىزنىڭ قەۋمىڭىزدىن. يەنى قۇرەيشتىن دەيدۇ. مەن ئۇچقاچتىم ئەڭ قاتتىققا. ۋە بولغان ئىدى بىر نېمەسىكى ئەڭ قاتتىقراق ئۇچقاچتىم مەن ئۇلارغا، ئۇلاردىن ئەقىبە كۈنى. مانا ئەقىبە كۈنى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇچقاچقان نەرسىنىڭكى ئۆزى، مانا ئەقىبە كۈنىچۇ، شۇچۇ ئىدى. دەيدۇ، شۇ كۈننىڭكى ئۆزىدە مىنادا، مانا ئەقىبە دەپ، شۇ نېمە بار؟ بۇ يەردە ھېلىقى جەمرەتۇل ئەقەبە دەيمىزغۇ، ئەمدى بۇ ھېلىقى تاغ يولى دېگەن گەپ. مانا بۇ، شۇ يەردە مەن شۇ كۈننىڭكى ئۆزىدە ئەڭ قاتتىق ئەھۋاللارغا مەن ئۇچقاشقان. قانداق بولغان دېسە، چۈنكى مەن قاچانكى مەن مەن شۇ، مەن ئىزا ئەرەزتۇ نەپسى. مانا ۋاقتىكى مەن توغرا قىلغان ئىدىم مېنىڭ نەپسىمنى ئىبنى ئەبدى يالىل، ئىبنى كىلال دېگەن ئادەمگە مەن ئۆزۈمنى توغرا قىلغان. مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە مۇشرىكلارنىڭكى، مەككە مۇشرىكلارنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان شۇنداق ئازاب، ئوقۇبەت، شۇ باستۇرۇشنىڭكى ئۆزى بەك ئېغىر بولۇپ، بۇ يەردە چىداپ تۇرالماي، ئاندىن كېيىن بۇ دەۋەتنىڭكى ئۆزىنى مەن باشقا يەردە بىر قىلاي دەپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تائىپ، يەنى بەنى سەقىپ دەيدۇ، سەقىپ قەبىلىسى، شۇ يەرگە چىقىدۇ. شۇ يەرگە چىقىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئۇنىڭكى باشلىقى بولغان ئىبنى ئەبدى يالال كىلال دېگەن ئادەمگە ئۆزىنى توغرىلايدۇ. توغرىلاپ، مېنى مۇشۇنداق توختاتمىدى، مەن بىر ئەلچى ئاللانىڭكى. ئانداق بولغاندىكىن بۇ رىسالەتنىڭ ئۆزىدىن سەن ماڭا يە بەرسەڭ، مەن ساڭا ھىمايەڭنى ئالساڭ، مەن مۇشۇ رىسالىتىمنى مۇشۇ يەردە داۋاملاشتۇرسام دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئۇنىمايدۇ. ئۇنىماي تېخى ئۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن باشقا بىر كىچىك بالىلارنى ئەگەشتۈرۈپ، ما ساراڭ ئەكەن، ئۇرۇڭلار دەپ ئاشۇنداقچۇ قىلىدۇ. قاندىكى شۇ ۋاقىت ئۆزى كىچىك بالىلار چىقىپ ئارقىدىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرۇپ مۇشۇنداق ساراڭكەن بۇ دەپ، مانا ئاندىن قوغلاپ ئاخىرى شۇ كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە بىر ئادەم ئۇ يەردە ئۇچقۇچۇپ ئاندىن كېيىن، بىر نەرسە بەلەمدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام، مانا ئاللا تائالا جىبرىئىل ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىپ، تۆۋەنكى نېمىنى دەيدۇ. شۇنىڭ بىلەن مانا ئۆزۈمنى مەن مۇشۇ، ئىبنى ئەبدى يالال ئىبنى كىلال دېگەن ئادەمگە مەن ئۆزۈمنى نېمە قىلغانتىم؟ توغرىچۇ قىلغان ئىدىم. مانا توغرا قىلغانچۇ ئىدىم. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئىسمى، بۇ كىنانە ئەھلى تائىپنىڭكى مانا ئەڭ چوڭنىڭكى قاتارىدىنكەن. شۇنىڭ بىلەن ئىجابەت قىلمىدى ماڭا بۇ ئادەم، ئانداق بىر نېمە مەن ئىرادە قىلدىم. مەن ئىرادە قىلغان ئۇنىمىدى ئۇ دەيدۇ. ئىجابەت ماقۇل دېگەن ئۇنىمىدى. مەن ئىرادە قىلغان نېمىسى، نېمە ئىدى؟ ئۆزىنىڭ ھىمايىسىگە ئالغان بولسا، شۇ چاغدا ئۆزى يەۋەرگەن بولسا، ماقۇل دېگەن بولسا، ئۇ چاغدا ئۆزى مەن شۇ يەردە تۇرتتۇم. ئۇنىڭ ئۈچۈن ئىجابەت قىلىپچۇ ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن مەن ئاندىن كېيىن ماڭدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن، ھە، بۇ ماڭا ئەمدى بۇ يەردىن بولمىدى دەپ، ئاستا قايتىپ كېتەي دەپ، مەككە تەرەپكە ماڭىدىغان گەپ. ماڭغاندىن كېيىن، ۋاھالەنكى مەن غەمكىن ئىدىم مەن، مەھمۇمۇن ئەلا ۋەجھى. مەن يۈزۈمنىڭكى يۈزىگە ناھايىتى بەك غەمكىن. يۈزۈم شۇنداق غەملىك چۈشكەن، مۇشۇنداق بىر ھالەتتە ئىدىم. مانا پەس ھوشۇمدىن كەلمەپتىم مەن. شۇ ماڭا، ماڭا ئەمدى ئۇنىمىغاندىن كېيىن شۇ مېڭىپ. شۇنىڭ بىلەن مىگەرلا قەرنى سەئالىب دېگەن جاينىڭكى ئۆزى كەلگەن ۋاقىت ھوشۇمدىن كېتىپتىمەن دەيدۇ. قەرنى سەئالىب، سەئالىب دېگەن ھازىرقى قەرنى مانازىل دەيدۇ، نەجد تەرەپتىن كەلگەن كىشىلەرنىڭكى مەن مىقات دەپ بېكىتىلغان بۇ بىر قانچە كىلومېتىر، ھەرەم بىلەن ئارىلىق. مەن مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىت ئويغىنىپتىمەن دەيدۇ، ھوشۇم كېلىپ. شۇنىڭ بىلەن ئاشۇ يەرگە كەلگەن ۋاقىت قىلسام، كۆتەردىم مەن بېشىمنى دەيدۇ، شۇنداق كۆتەرسەم مەن بىر بۇلۇت بىلەن مەنكى جەزمەن يېپىپ ئالدى ئۇ بۇلۇت مېنى دەيدۇ. مېنى يېپىپ ئالدى دەيدۇ. يەنى ماڭا سايە چۈشۈرۈپتۇ بۇلۇتنىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن، ئاللا تائالا مۇشۇنداق رەھمەت نېمە قىلغان. شۇنىڭ بىلەن قارىدىم مەن، قارىسام شۇ بۇلۇتنىڭ ئىچىدە جىبرىئىل ئەلەيھىسسالام باركەن. بەز نىدا قىلدى ماڭا، قىچىردى مېنى دەيدۇ. قىچىرىپ دېدىكى، جەزمەن ئاللا تائالا، جەزمەن ئاڭلىدى سېنىڭكى قەۋمىڭنىڭكى سۆزىنى. ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى ئاڭلىدى. يەنى ساڭا قىلغان ئاشۇنداق، مانا، قىلمايمىز، سەن ساراڭ ۋە ھاكازا دېگەن گەپنىكى ھەممىنى نېمە قىلدى؟ مانا، ئاللا تائالا ئاڭلىدى. ۋە ئانداق بىلمەسلىكى، مانا، رەت قىلدىلار ئۇلار ساڭا. ساڭا رەت قىلغان ئاشۇ سۆزنىكى ھەممىنى نېمە قىلدى؟ مانا، سېنىڭكى قەۋمىڭكى مەككە مۇشرىكلىرى، تائىپ ھەممىسى كىردى ئەمدى. مانا، مۇشۇلارنىڭكى ھەممىنىڭكى گېپىنى ئۆزىنى ئاللاچۇ ئاڭلىدى. ۋە جەزمەن ئېبەردى ساڭا، ھەي مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، تاغنىڭكى پېرىشتەسى. تاغقا مەسئۇل بولغان، مۇۋەككەل بولغان پېرىشتەنى ئاللا ساڭا ئۈچۈن ئەۋەتتى. سەن ئۇنى، سەن ئۇلارنىڭ ھەققىدە خالىغان نەرسە بۇيرۇغايسەن. سەن ئۇلارنىڭ ھەققىدە نېمە بۇيرۇساڭ، ئاللا ساڭا ئاشۇ تاغنى پېرىشتە ئەۋەتتى، سەن بۇيرۇساڭ، شۇ تاغ شۇ پېتىمچۇ ئاشۇنى كۆمۈپ تۇرۇۋاتىدۇ بۇنى. نېمىسى ئاشتاق قىلىۋاتىدۇ بۇلارنى دەيدۇ. ئەمدى ئۇلارنىڭكى، بۇ يەرنىڭكى ئۆزىدە، چۈنكى شۇ كەبىنىڭكى ئەتراپى ئەمدى مەككە رايون تاغلىق رايون. ھازىر كۆرۈۋاتىمىزغۇ، ناھايىتى تاغلىق، يەنى ئۇ يەر تاغلىق، بۇ يەر تاغلىق. شۇنداق تاغ جىق ئەمدى. دېدى شۇ، ئايشە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن قىچىردى مېنى دەيدۇ. ھېلىقى تاغنىڭ پېرىشتەسى مېنى قىچىردى. قىچىرىپ، شۇنىڭ بىلەن ماڭا، سالام قىلدى. ئاندىن كېيىن سالام قىلىپ دېدىكى، يا مۇھەممەد، جەزمەن ئاللا تائالا، مانا جەزمەن، مانا ئاللا سېنىڭكى قەۋمىڭنىڭكى سۆزىنى ئاڭلىدى. يەنى سېنىڭ قەۋمىڭ سۆزىنى ئاڭلىدى. ۋە مەن بولسا، مەن تاغلارنىڭكى مەسئۇلىمەن. تاغقا مەسئۇل پەرىشتەمەن. ۋە جەزمەن ئەۋەتتى مېنى سېنىڭ رەببىڭ ساڭا ئەۋەتتى. ماڭ مۇھەممەدنىڭ قېشىغا بار. تاشۇكى بۇيرۇغان سەن مېنى، سېنىڭكى بۇيرۇقۇڭ بىلەن. سېنىڭكى بۇيرۇقۇڭ سەن مېنى بۇيرۇ. نېمە دېسەڭ مەن سېنىڭكى ھازىر شۇنى شۇ قىلىمەن. ئەگەر خالىساڭ، شۇكى مەن دۈم كۆمۈپ تۇرۇۋاتقانمەن، ئۇلارغا ئەخشەبىن. مېنى ئەخشەبەين. مېنى مۇشۇ ئىككى تاغنىڭكى ئوتتۇرىسىدا ياشايدىغان مۇشۇ ئىنسانلارنىڭكى ئۆزىگە، مېنى ئەخشەبەين دېگەن ئاشۇ ئىككى تاغنىڭكى ئۆزىنى مەن دۈم كۆمۈرۈپ، بىرسى ئەبۇ قۇبەيس دېگەن ئاشۇنداق بىر چوڭ نېمە بار، تاغ بار ئەمدى. بۇ ھېلىقى مەككىدىكى چوڭ بىر ئىككى دانە بىر تاغ بار. بىرسى ئەبۇ قۇبەيس دەيدۇ، يەنە بىرسى قەيقائان دەپ ئۇنىڭكى قارشىلىقى ناھايىتى چوڭ بىر تاغ بار. مەن شۇنىڭكى ئەخشەب دەپ، ئەخشەب دەپ تاغ، ئىككى تاغ، چوڭ تاغ دەيدىكەن. مەن بۇ ئىككى تاغنىڭكى ئۆزىنى مەن ئاشۇ مەككە مۇشرىكى ئاشۇ ئىككى تەرەپنى ئاپىرىپ دۈم كۆمتۈرۈپ ئۇنى ۋەيران قىلىۋاتىمەن، ئۆلتۈرۈۋاتىمەن، ھالاك قىلىۋاتىمەن دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا ياق، ئۇنداقچۇ قىلما. بەلكى مەن ئىرادە قىلىمەن، شۇكى چىقارغاي ئاللا تائالا ئۇلارنىڭكى سۇلبىدىن، ئاللا يالغۇز بولغان ئاللاغا مېنى ئىبادەت قىلغان، مېنى يالغۇز ئاللاغا ئىبادەت قىلغان، مېنى ئاللاغا ھېچقانداق بىر شەيئىدە شېرىك كەلتۈرمەيدىغان، مەن ئۇلارنىڭكى سۇلبىدىن ئاشۇنداق بىر پەرزەنتىنى، مېنى بالىلارنى چىقىرىشى مۇمكىن. يەنى بۇلار ھازىر مېنى مۇئمىن مۇسۇلمان بولمىسا، بۇنىڭكى بالىلىرى مۇسۇلمانچۇ بولىدۇ، ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. مېنى ئۇلار مۇسۇلمان بولۇپ، ئاللاغا ئىبادەت قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. مەن بۇنى ئۈمىد قىلىمەن. دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداقچۇ دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش جەريانى مۇشۇنداقچۇ بولغانتى. ھەتتا ئۆزى تۇغۇپ چوڭ بولغان يەرنىڭكى ئۆزىدە، مېنى ئۆزىنىڭكى تاغىلىرى، ئۆزىنىڭكى تۇغقانلىرىنىڭكى ئۆزى ئالدىن ئالا بۇنى بەك دۈشمەنتى. مانا شۇ، مۇشۇ ئەبۇ جەھەل دەيلى. مانا ھەممىسى نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام تاغىلىرى. مانا مۇشۇنداق تاغىلىرىنىڭكى ئۆزى ناھايىتى قاتتىق ھۇجۇم قىلىپ، مېنى توختاتماي، قالغان مۇسۇلمانلارنىغۇ زادى ئەنە قىيىن قىستاققا ئېلىپ، مېنى توختىتالماي، ئۇنىڭدىن كېيىن ھېچ بولماي، ئۇنى مانا ئاشۇ كەبىگە نېمىگە، ھەبىشىستانغا ھىجرەت ماڭغۇزغان پەيغەمبەر ئەلەيھىسسالام. مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. بۇ مۇشۇنداق ئىشلار بولۇپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن بىرلىكتە شۇ پەيغەمبەرچۇ بولغان، پەيغەمبەر مۇشۇنداق بولغان. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مەن دىن ئۈچۈن كۈرەش قىلىمەن، دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن دېگەن ئادەمگە مەن مۇشۇنداق ئىشلار جەزمەنچۇ بولىدۇ. بۇنىڭدىچۇ بۇ تەبىئىي بىر ئىش. مېنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ بولغان. مېنىڭ ئاددىي ئۇنداقچۇ بولۇپ قالغان ئىشچۇ ئەمەس. مېنىڭ ئۇ يەردە ھېچقانداق بىر يەردە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە ئاپىرىپ باقتى، بۇ يەرگە ھېچقانداق ئادەم قوبۇل قىلالمىدى. يالغۇز بولدى. مېنى يالغۇز قالغان ۋاقىت ئۆزىدە مېنى ئاللا تائالا مۇشۇنداق، سەن نېمىنى قىلساڭ، شۇ چاغنىڭ ئۆزىدە مەن، يەنى تاغنى ئەۋەتتى، تاغ پەرىشتىنى ئەۋەتتى، نېمە دېسەڭ مەن شۇنى كۆمۈپ تۇرۇپ مۇشۇنداق قىلىۋاتىمەن دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى شۇ ۋاقىت ئۆزىدە ئىنسان بولسا باشقىسى نېمە قىلىدۇ؟ ھا ماقۇل، ئاشۇنداق قىلىۋاتىدۇ، بۇ گۇيلا شۇنداق ئەسكىلىك قىلغاندىن كېيىن دەيمىز. بىز ئىنسانلار مۇشۇنداق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ ئۇنداق پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇنداقچۇ قىلمىدى. يەنى دېمەك، بىز دىن ئۈچۈن مۇشۇنداق خىزمەت قىلىپ، مۇشۇنداق كۈرەش قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇنداق بىر ئاداۋەتلىك ئىش، مېنى ياخشى كۆرمەيدىغان، جەمئىيەتتىن مۇشۇنداق مېنى چەتكە قاقىدىغان، مۇشۇنداق ئۇرىدىغان، سوقىدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بولىدۇ. بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەرگىز بۇلارنىڭكى قارشىسىغا دۇئا-ئىبادەت قىلىپ، مېنى ئۇلارنىڭكى ئۇنىدىن يامانلاشقا، ئۇلارنى سەت كۆرۈشكىچۇ بولمايدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بىز ئاللانى دەپ قىلغان بولغاندىكىن، بىزنىڭكى شەخسىيىتىمىزگە قىسىم مەيلى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانى دەپ قىلغان بولغاندىكىن، ئاللانى دەپ، مانا ئاللا مۇشۇنداق نېمەتنى بېرىپتۇ، مۇشۇنداق ئىلىم ۋە ھاكازا دېگەن ئىماننى بولغاندىكىن، بۇنىڭ قارشىلىقىدا ھەر قانداق مۇسىبەت كەلسە، بۇنى كۆتۈرۈشىمىز كېرەك. بۇنى ئاخىرقى غەلىبىگىچە چىقىرىشىمىز كېرەك. ئۇقماي مۇشۇنداق قىلىدۇ. مانا مۇشۇلارنىڭكى ھازىر مۇشۇ ئىسلام دىنىغا ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىغا ۋەكىللىك قىلىۋاتقان ياخشى مۇتتەقى ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق سەت كۆرۈپ، ھەتتا كاپىرلارنىڭ ئۆزى سەت كۆرسىمۇ، مۇناپىقلارنىڭ ئۆزى سەت كۆرسىمۇ، ئەمما مەن مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى بۇنى يەكلەپ، دىنىمىزنى يەكلەپ، دىنىمىزنى خارلاپ، دىن بويىچە ئەمەل قىلمايدىغان، مانا مۇشۇنداق ئىشلارنى بولغانلىقىنى بىز ھازىر چوڭ كۆرۈۋاتىمىز. ئەمدى مانا مۇشۇنداق بولۇش ئارقىلىق بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قانداق قىلىشىمىز كېرەك؟ يەنە مۇشۇنداق قىلىپ كەتتىكى، ئۇ چاغ ئۆزى دەپ تۇرساقچۇ بولمايدۇ. مانا مۇشۇنىچۇ كۆرۈۋاتىمىز. بۇ كۆرۈۋاتقاننىڭ ئۆزى نېمە؟ جاھىل. ئەگەر رەسمىي ئاش دىننىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى دەرگاھىدىن كەلگەن دىن، بۇ ھەق دىن، دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەت تۇرمۇشقا ئېلىپ كېلىدىغان دىن دېگەننى رەسمىي بىلگەن بولسا، ناماز ئوقۇپ تۇرۇپ، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلمايتتى؟ دىنىمىزغا ئۆچلۈك قىلمايتتى. دىن ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان، دىن ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، دىن ئۈچۈن جىھاد قىلىۋاتقان، دىن ئۈچۈن ئۆزىنى ئاتاۋاتقان ۋە تەقۋا مۇتتەقى كىشىلەرگە ھەرگىز ئۇنىچۇ سەت كۆرۈپ ئۇنداقچۇ قىلمايتتى. بۇنىڭكى ھەممىسى نېمە؟ ئۇ جاھىل. بىلمەسلىكتىنچۇ بولدى. يا ئۇلارنىڭكى، مانا ئۇ دىننىڭكى ھەقىقىتىنى يەتكۈزىدىغان بىر كىتاب ياكى بىر نەرسە بولمىدى. ياكى ئۇنى تىرىشمىدى. شۇ سەۋەبتىن جاھىللىق قىلىۋاتىدۇ. جاھىللىق قىلىپ مۇشۇنداق ئۆچچۇ كۆرۈۋاتىدۇ. بىز ئۇنىڭكى ئۆزىنى، مانا بۇ نېمە قىلدى دېمەي، بىز ئۇنىڭغا، يەنى شۇنداق قىلىپ تۇرسىمۇ، كۈچىمىز يېتىشىچە ئاللانىڭكى دىنىنى مانا كۈچىمىز يېتىشىچە ئۆگىتىپ، مانا ئۇقتۇرۇشىمىزچۇ كېرەك. بىزنىڭ ئۈستىمىز مۇكەللەپ بۇ. بىز ئۇنىڭكى ئۆزىگە، سەن ماڭا قارشى تۇردۇڭ، مەن ئانداق قىلسامچۇ، مەن قانداق قىلدىم، مەن تاشلىۋاتىمەن، قانداق دېمەي. يۇنۇس ئەلەيھىسسالامنىڭكى نېمە قىلغاندەك، ئۇنچە توغرا بولمايدۇ. مانا ئاشۇنداق يەنە داۋاملىق ئۇلارغا مەن ئارىلىشىپ، ئۇلار بىلەن كۆرۈشۈپ، ئالاقىلىشىپ، مانا شۇ توغرىدا مانا قايسى مەسىلىدە نېمە ئۈچۈن دۈشمەنلىك قىلىدۇ؟ نېمە ئۈچۈن ئۆچ كۆرىدۇ؟ نېمە ئۈچۈن يەكلەيدۇ؟ نېمە ئۈچۈن بۇنىڭغا قارشى تۇرىدۇ دېگەن ئاساس سەۋەبنى تېپىپ چىقىپ، ئاندىن كېيىن شۇنىڭغا ئارقىلىق مانا كۆرۈشۈپ، ئۇنىڭ بىلەن مانا ئۇنى گەپلىشىپ، ئۇنىڭكى كاللىسىدىكى ئاشۇنداق نەرسە ھەل قىلىشىمىزچۇ كېرەك. بۇ ئىنسان، بۇ مەن مۇسۇلمان دەپ تۇرغان ئىنسان بولغاندىن كېيىن، بۇنى قوبۇل قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ، ئىنشائاللا، قوبۇل قىلىپ قالسا، ئەجەبچۇ ئەمەس. بۇنداقچۇ بولۇشىمىزچۇ كېرەك. ۋاي، بۇ گۇيلار مۇشۇنداق قىلىدۇ، مۇشۇنداق قىلسا ئانداق قىلىدۇ دەپ ئۇنى تەتۈر قاراپ تۇرساق، بۇ بىزگە لايىق بولامدا؟ ھەرگىز لايىق بولمايدۇ. بىلمەسلىكتىن ئاشۇنداق بولىدۇ. بىلىپ قالغان بولسا، ئۇنداقچۇ ھەرگىزچۇ قىلمايدۇ. ھەممىسى نېمە؟ جاھالەت. ياكى بولمايدۇ، ئۇ نىپاق. بىلگەن بولسا مۇناپىق بولىدۇ. مۇناپىق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى كۈچىمىز يەتكەننىچۇ قىلىپ تۇرىمىز. ئۇنىڭدىن كېيىن دۇنياۋى ئىش ئاشۇنداق، مەن مۇسۇلمان دەپ تۇرىدۇ يا كاپىر دەپ چىقىپ كەتمەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىزنىڭ يەنە مۇئامىلىمىز يەنە قايتىدىن يەنە شۇ دەۋەتنى داۋاملاشتۇرۇش كېرەك ئەمدى. بۇ بولىدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا سۇندۇرۇلۇپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئىككى ئېزىقى. ئۇھۇد كۈنى. ئەمدى رۇبائىي دېگەن گەپنىڭ ئۆزى، مانا بۇ رۇبائىي سۇنايە دېگەن بار، رۇبائىي دېگەن ئىككى تەرەپكە ھېلىقى ئېزىق، ھېلىقى نېمە چىش بار، ھېلىقى ئىگە ئۇزۇنراق. شۇ چىشنىڭكى ئۆزىنى مانا نېمە دەيدۇ؟ رۇبائىي دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇھۇد ئۇرۇشىدا سول چىشىدىكى، مانا سول چىشىدىكى تۆت رۇبائىي بار، ئىككى تۆت، ما ئىككى تۆت، ما تېگىدىكى سول تەرەپتىكى چىشى سۇنۇپ كېتىپتىكەن. سۇندۇرۇلغان ئىدى ۋە يېرىلغان ئىدى. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا باشلىرى يېرىلىپ كەتكەن ئىدى، ئوق تېگىپ. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يېرىلىپ كەتكەن شۇ ئىدى دەيدۇ ئەمدى. يېرىلىپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا باشلىرى ھالىتىدىكى سىلايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قاننى شۇ باشتىن. سەلەتە يەسلۇ دېگەن، يەنى قىلىچنى سۇغاردى دەيمىز، يەنى ئاپئاق قىلىپ، يەنى مۇشۇنداق سىلاپ، مۇشۇنداقچۇ قىلدى. قاننى مۇشۇنداق بېشى قاينىپ، قانىپ كەتكەندىن كېيىن ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ قاننى نېمە قىلغان. يەنى پەيغەمبەر تۇرقى مۇشۇنداقچۇ بولغان. شۇنىڭ بىلەن دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كەيفە يۇفلىھۇ قەۋمۇن شەججۇ رەئسە نەبىييىھىم ۋە كەسەرۇ رۇبائىيەتەھۇ. مانا قانداقمۇ مانا نىجات تاپىدۇ؟ بىر قومكى مانا ئۇ قاناتتى، ئۇ ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى بېشىنى. ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى بېشىنى مۇشۇنداق قان قىلغان، ياغان ۋە ئۆزىنىڭكى مانا ئوتتۇرا چىشىنىڭكى، يەنى ئېزىق، يەنى ئىككى تەرەپتىكى چىشىنىڭكى ئۆزىنى مانا ئۇنى سۇندۇرغان قوم قانداقمۇ نىجات تاپسۇن؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ مۇشۇنداقچۇ دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى پەيغەمبەر بولۇش جەريانىدا مانا مۇشۇنداقچۇ ئىشچۇ بولغان. ئۆزى بىۋاسىتە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا قىلمىغان ھاقارەت، قىلمىغان زىيانكەشلىك، ئۆچمەنلىك، مانا ئازاب ھەر خىل روھىي ۋە جىسمانىي تەرەپتىنچۇ مۇشۇنداقچۇ بولغان. ئۆزى پەيغەمبەر تۇرغۇن. بولمىسا پۈتكۈل دۇنيانىڭكى رەھمەت بولۇپ، ئاللا مۇشۇنداق قىلغان بىر پەيغەمبەرتى. ئەمدى ئۇرۇشقا ئۆزى بىۋاسىتە قاتنىشىپ، ئۇرۇشنىڭكى ئۆزىدىمۇ يەنە ئارقىدا تۇرماي، يەنە باشتا تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشىغا ئوق تېگىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە ياكى ئوق ياكى بىر نەرسە تېگىش ئارقىلىق قاناپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن چىشىمۇ مانا ئۇ چاغدا چۈشۈپ، مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇش مۇشۇنداقچۇ بولغان. ئۇنداق بىر ئاددىي مۇنداقچۇ بولۇپ قالغان ئىش ئەمەس ئۇ. ھازىرقىدەك دۇنيا رەھبەرلىرى، ۋاي قوماندان دېسە، ئۆيىنىڭ ئىچىدە تۇرۇۋېلىپ، ئۇ چاغدا ئەسكەرنى ئالدىغا ئېلىپ قويۇپ، ئۇ چاغدا ئۇ مەيداندا يوق، ئۇنداق ھالەت يوق، ئۇنداق ئىش يوقتى ئۇ چاغدا. ئۇنداق ئىشنى شۇ قىلمىغان. ھازىر قانداق قىلىدۇ؟ پىكرى ۋە قوماندان بولغان، رەھبەر بولغان ئادەم ئۇنداق يەرگە ئاساسىي چىقمايدۇ. چىقماي كەينىدە تۇرۇپ، ئۇنى قوماندانلىقى مۇنداقچۇ باشقۇرۇپ قىلىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەينى زاماندا قوماندانلىق قىلىشتا ئۆزى بىۋاسىتە مەيداننىڭ ھەر ئىشنىڭكى ئالدىدا ئۆزىچۇ بىۋاسىتە ئالدىدا ماڭىتتى ھەم ئۆزىچۇ قىلىتتى. قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قالغان ئىشلارنى، ئىبادەت ئىشلارنى ئاندىن كېيىن ئۈممەتكە نېمە قىلدى؟ بۇيرۇتتى. يەنى بۇ پەيغەمبەر. مانا بۇ پەيغەمبەرنىڭكى، مانا قالغان كىشىلەردىن ئوتتۇرىسى پەرقچۇ، مانا مۇشۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قاتتىق بولۇپ كەتتى ئاللا تائالانىڭ غەزىپى، بىر قومغىكى قىلدى ئۇ قوم ئۆزىنىڭكى نېمىلىرىگە، مانا، بالىلىرىغا. بەنىھى. ئىشارەت قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مانا بۇ ئىككى تەرەپتىكى چىشىغا. مانا ئۆزىنىڭ ئىككى تەرەپتىكى تىرى ئىشارەت قىلىپ، مانا ئۆزىنىڭكى بالىلىرىغا قىلغان مۇشۇنداق قومگە، مانا مۇشۇ يەرگە مۇشۇنداق قىلغان دەپ مۇنداق. ئاللانىڭ غەزىپى قاتتىق بولۇپ كەتتى، كېيىن يەنە قاتتىق بولۇپ كەتتى ئاللانىڭ غەزىپى. بىر كىشىگىكى ئۆلتۈردى ئۇ كىشىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللا يولىدا ئۆزى بىۋاسىتە نېمە قىلدى؟ ئۆلتۈردى. مانا بۇنىڭغا نېمە بولدى؟ ئۇنىڭغا ئاللانىڭ غەزىپى بەكچۇ قاتتىق بولۇپ كەتتى دەيدۇ. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلتۈرگەن كىشى دېدى. يا ئۆزى بىۋاسىتە ئۆلتۈرگەن مۇشۇ ئۇمەير خەلەپ مۇشۇنداق نېمە بار؟ مەن مۇشۇنىغا ياكى بولمايدۇ. بۇ يەردە جىنسىنى ئالساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلتۈرگەن، ئاللا يولىدا ئۆلتۈرگەن كىشىلەرنىڭ ھەممىسى. ئۇ كىم ئۇ؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قارشى چىقىپ، ئۇھۇد ۋە مۇشۇ بەدر ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرۇشلاردا، مانا مەن دىننى يەتكۈزىمەن دېسە، ئۇنىڭغا قارشى چىقىۋاتقان كىم ئۇلار؟ مانا كاپىرلار. مانا مۇشۇ كاپىرلارنىڭ ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۆزى ۋە ئۆزىنىڭكى ئەسكەرلىرى بىرلىكتە ئۇلارنى شۇ ئۆلتۈردى. مانا بۇلارغا ئاللانىڭ غەزىپى شۇ ناھايىتى قاتتىق بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ جىنايەتنىڭ ئىچىدە دىنغا قارشى تۇرۇپ، دىنغا ئۆچمەنلىك قىلغان دۈشمەنلەرگە قارىتا ئاللانىڭ ئازابى، غەزىپى، مانا قالغان ئىشلارنى قىلىپ، مەسىلەن، ئۇمۇ بىر جىنايەت قىپتۇ، ئوغرىلىق قىپتۇ، يا مۇشۇنداق بىر ئىشلارنى قىپتۇ، خەقنىڭ ھەققىنى يېۋالغان بولسا، ئۇ زادى دوزاخقا كىرىدۇ. ئەمما شۇ دوزاخقا كىرسىمۇ، ئۇلارنىڭكى ئازابى بىلەن، ئاللانىڭكى يولىغا قارشى تۇرغان پىكرى ۋە جىسمانىي، ماددىي تەرەپتىن قارشى تۇرىدىغان ئادەملەرگە ئاللانىڭ ئازابى باشقا كاپىرلارنىڭكى، تۆۋەن ئۇچتا قىلمىغان كاپىرلارغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ قاتتىق بولىدۇ. ئۇ جەزمەن ئۇنىڭ ئۈچۈن پەرق بولۇشى كېرەك. مانا بىزنىڭكى ھازىرقى دىنىمىزنى دەپ، مانا بۇ، ھە دەپ ھازىر نېمە قىلىۋاتىدۇ؟ قارشى تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ ئىچىدە مانا بىر قانچىلىرى، مانا بىۋاسىتە ئۆزى ئۆچمەنلىك قىلىپ، ئاشۇنىڭغا ياردەم بېرىپ، ئاشۇنى قىلىۋاتىدۇ. مانا بىر قانچە كاپىرلار بار، ئۇنداقچۇ قىلمايۋاتىدۇ. يەنى ئۆزى كاپىر. ئەمدى ئۇمۇ جەزمەن دوزاخقا كىرىدۇ. مانا بۇنىڭكى ئوتتۇرا پەرق ئوخشاش بولامدا؟ ياق، ئوخشاش بولمايدۇ. ئۈچىنچى پەسىل. يەھيا ئىبنى ئەبى كەسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ يەھيا. سورىدىم مەن ئەبى سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بىر نېمىسىنىڭكى بېشى بىرىنچىسىدىنكى چۈشتى ئۇ نەرسە قۇرئانى كەرىمدىن. قۇرئانى كەرىمدە بىرىنچى قېتىم چۈشكەن مانا ئايەت نېمە دەپ سورىدىم دەيدۇ. سورىسام دېدى ئەبۇ سەلىمە، يا ئەييۇھەل مۇددەسسىر دېدى. دېگەندىكى دېدىم مەن، دەيدۇ بۇ ئىنسانلار، بىرىنچى قېتىم چۈشكەن ئايەت ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق دېگەن مۇشۇ ئايەت چۈشتى دەيدىغۇ بۇلار دېسەم، دېدى ئەبۇ سەلىمە. سورىدىم مەن جابىردىن مۇشۇ ھەقتە سورىدىم. ۋە دېدىم مەن شۇ جابىرغا، سەن ماڭا دېگەن نەرسىنىڭ ئوخشىشىنى دېدىم. دېسەم، دېدى ماڭا جابىر، مەن ساڭا ھەدىس سۆزلەپ بەرمەيمەن مەن، پەقەت ئانداق بىر نېمەسىنى بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس قىلىپ سۆزلەپ بەرگەن نەرسىنى مەن ساڭا سۆزلەپ بېرىۋاتىمەن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا دېگەنتى، بىرىنچى بولۇپ يا ئەييۇھەل مۇددەسسىر دەپ دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ جابىر رەزىياللاھۇ تائالا مۇشۇ دېگەن. جابىردىن مۇشۇنى ئاڭلىدىم. ئانداق بولغان ماڭا ساڭا شۇنى يەتكۈزدۈم دېدى. دەپ ئاندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇنداق دېدى. مانا مەن قوشنا بولدۇم، يەنى تۇتتۇم مەن دەيدۇ، ھىرا دېگەن شۇ تاغنىڭكى ئۆزىنى بىر ئاي ئاشۇ تۇتتۇم. يەنى بىر ئاي ئاشۇ يەردە جىۋار، يەنى قوشۇلۇپ، يەنى ئاشۇ ئورۇن تۇتۇپ ياتتىم، يەنى. ئۇ ۋاقىتتا تۈگىتىۋىدىم مەن مېنىڭ جىۋارىمنى. يەنى مېنىڭ ئاشۇ يەردە تۇرۇشۇم، ئەھۋالىمنى مەن ئۇ يەردە تۈگىتىۋىدىم. مەن چۈشتۈم مەن ئۇ ھىرا دېگەن تاغ ئېگىز ئەنە. پەس مەن چۈشكەندىن كېيىن نىدا قىلىندىم. بىر ئادەم مېنى قىچى دەيدۇ. قىچىسا بەس كۆردۈم مەن، قارىدىم مەن ئوڭ تەرەپكە قارىدىم. ئۇنى ھېچقانداق بىر نەرسە كۆرمىدىم. ۋە قارىدىم مەن سول تەرەپكە قارىدىم، يەنە ھېچقانداق نەرسە كۆرمىدىم. يەنە ئارقا تەرىپىمگە قارىدىم، يەنە ھېچقانداق نەرسە كۆرمىدىم. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ بېشىمنى كۆتەردىم دەيدۇ. كۆتەرسەم كۆردۈم مەن بىر شەيئىنى. دەيدۇ ئەمدى. يەنە بىر شەيئىنى كۆرۈپتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەيدۇ خەدىچەمگە. دېدىم مەن، دەسسىرۇنى، دەسسىرۇنى دېدىم. مېنى يۆگەڭلار، مېنى يۆگەپ قويۇڭلار دېدىم. شۇنىڭ بىلەن قۇجدىلار ئۇلار ماڭا بىر سۇ، سوغۇق بىر سۇنى چۇ قۇجدى. قۇجغاندىن كېيىن ئاندىن بۇ ئايەت چۇ چۈشكەن. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلغانتى؟ چۈشكەنتى دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دېدى. دېدى جابىر ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە شۇ ئىش شۇنىڭ ئالدىدىكى ناماز پەرز قىلىنغان. يەنى پەرز ناماز، يەنى ناماز پەرز قىلىشنىڭكى ئالدىدا بۇ ئىش مۇشتاقچۇ بولغانتى دەپ، مانا مۇشتاقچۇ دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. يەنى بۇ ئەمدى قۇرئانى كەرىمدىكى باشتا چۈشكەن ئايەت دېگىنى، يەنى ئاشۇ ھېلىقى ئىقرا بىسمى دېگەن ئايەت چۈشۈپ، بىر مەزگىل ئايەت توختاپ قالغان. ئايەت چۈشمىگەن. چۈشمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولغان دەپ شۇ 3 يىلمۇ شۇ جەرياندا يۈرگەن. يۈرگەندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە شۇ غارى ھىراغا بېرىپ، يەنە ئىبادەت قىلىپ مۇشتاقچۇ تۇرغانتى. تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە بەزى 5-6 ئاي دەيدۇ، بىر قانچە ئاي دەيدۇ، ئۆلىمانىڭ بۇنىڭدا ئىختىلاپ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىككىنچى قېتىمدىكى، يەنى بىرىنچى قېتىمدا ئەڭ ئەۋۋەلدە مۇشۇ ئايەت چۈشۈپتىكەن. بۇ دەيۋاتقىنى شۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز. بۇ ئايەتنىڭ ئۆزىمۇ شۇنى بىلدۈرىدۇ، زادى ما ھەدىسنىڭكى شەكلى. يەنى بۇ يەردە بىرىنچى قېتىم دېگىنى، بىرىنچى قېتىم، زادى ئىقرا چۈشتى. ئۇنىڭدىن كېيىن توختاپ قالدى. توختاپ قالغاندىن كېيىنكى بىرىنچى قېتىم چۈشكەن ئايەت قاۋۇ دېمەكچى. يەنى بۇ يەردە رىۋايەت مۇشۇنچە نېمە قىلدى، بۇ يەردە بىلدۈردى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.